بسم الله الرحمن الرحيم. پہلوان نگاری پتھا استاد تیر پہلوان بیٹ بی ازار اے ایوے سمیر پہلوان گرمانی پیڑدا پتھا الطاف گرمانی اچھا ونیو اچھا ونیو میں مرسی تو نے تو چھوڑے دا پیا جے خیزر خان پنجاب پولیس اجازو شالتا و گرمانی تاری دے حق دا ان تاری مرائے تا نہ مرائے شبان پہلوان سیار چودہ بات کے تیار تھی شہزاد پہلوان گاڑی چودہ بات کے تیار تھی جیون میرے شیر او میرے شیر او قابل عزت قابل احترام ڈاکٹر عمر فاروق بلوچ امیدوار ایم پی اے حلقہ 270 او پنڈ تشریف گھن کے آوڑا لین کچھ سکنٹا تک انشاءاللہ اساں کو ویلکم اکسو اللہ انہیں دی زندگی رکھے ڈاکٹر عمر فاروق بلوچ امیدوار ایم پی اے اے احمد پہلوان پٹھا استاد تیر پہلوان شاباش